سلام سلام نايد هيت التخطط التزخونكم كميل لكم سلام لكم أنا سلامي زبير مسكن سقاتكم لا سلام كتكون لي بعلتي ملء التسفية لما عند خاء حزلكم زمز أخو بزعبة ليلنا عليك سي حزلكم مسئذلكم مالت ليلسي ليلي مويتا من عمن يلومس شري لوم يرومنا مجمرتا كولا زدلي مالت كم زعينات جنا بهوت ندهلو السبسي موت زمني سبات ويكعا كيراجا جزء بوست زول السبات بتعمي زجرو بتعمي جر مالت السبسي نعم تي عين الدرجة كم زت إحدى بتعمي زجر مكاسب بتعمي تدناجز وبتعمي أنتنيلو مالتي كم يجرم يوم بهوت ندهلو السبسي كم يجرم يوم معرمات سي مويتو بهوت ندهلو السب بتعمي كبير بحق بونت أنا بتعمي دنجيزة نحنا كم زي دنجز نحسيتهم بتسبسي كم يلوم دنجز أو يكونوا مالسي حجي ساعة ما وكالي بوتالو توما بعد زلو بتسبسي كم يلوم يدنجز أو ذكر خلوسي كم يلوم يدنجز أو زي سكنة توعل نيرنا مالتي بتعمي ومالسي حزن بتعمي كم زي عين تسبسي بتعمي كبير مالت زي بحق تتخصص منو علمسي بتعمي حما أنا قريب مالسي بحقيقة تتأيّم ونسي كبيدو تمكم زعنة بوست زول السبات مالتيو نمن تايجين كم زعنة صراحة نمن تايمكم زعنة بوست زولو بتعمي ذكر ما كمالت بتعمي بزح نجار زامهر بتعم صبو نجار صراحة بزح نجار على نمن تاي كم عين صبو صراحة كسرح زي مكرو أنا بتعمي ذكر ما نسلا من تاي نسبسي حما غيم الليلو سلا من تاي ناي سبح معصي انتعبونات بتعمي ذكر أنا نوع على تيتي كل سايق اللي مالسي بزرع خواسي بتعمي حزينة أنا يسكفعت معرك ديني مخانو بقى مالسي بتلي أبزح الساعات سي بتعمي زقر مكا مالتيو عليك سدما بتعمي حزينو بتعمي من مالسي نيلي اللي موتسك سمع عيدا اللي نيلو مالتهم كوان نسو أفكاريتنا ماني مساب نيز فوتيو سب ناتي زولا سب حما أنا قرك سمع يدلي إنها بتعميو حزينو بتعميو حما تسمعوه أبجنكي إني أنا وعرسي بتعمي تجنيو مالتي الناس هاتمون بتصرح وفيديو دماء مالسي كفتو مالسي وكيلو زي قاجة زي بأسير ليجين كعني ساتمون تعاريقهم كمنا يقدموا ناس حاقو دس بالبديتات تزلق لنا دس بالمالسي تعاريقكم على السوكين زي قاجة الليجين كعني تعاريقهم نامن بحد خوينهم كم تقول جزء السرح وممهر نايف أربينهم نايف أربي جرتها دس بالبديتات زتقوم زي ما حلال في فيديوهات أكثر حل نمبر كم زي تفعل اليوم من دس يبلي نبت عم كبير بنات كميلو مالستي زي بدق خوينو كسمع خلصي كميلو حزين يخون بتعمي مالستي كبيديو بتعمي خبير بنات ندعب بنات عليك سنة لي الويد ما بنات نفقرهم نفاسي تأتولو بنات بعلهم نفاسي تأتولو السب نشتي كفتتي زدلي سخاتكم بيتشا مالسي سخاتكم بعلكم تأنكراتاتكم كم استفتر نجار نفتحكم كتكرد علىكم بر معرك ندزي كفتات كركت ويقولكم مالت أنا كوقتكم فليت أزيكم كسي مالت عستايت كيف سلزل الأخويا إن تعاريكم سلام جوارو كوقتكم سي بزح نجار زمهارو نمهار علينا نافقركم نفاس أي تقوليهم كابكم بزح نجارنا نمهار بزح عدنا قتلوكم بزحات فتوت اللوكمنا سلفتوتكم كتولوا ما تعاريكم تسمع معكم بحدا كتكونوا تسفى قبر الناس اللي نيبقى قدامي ني تمالي زي نمر بيجد ما بتعمي زحزن مالتي
مالس كم زيلكم تفعلاليكم كواسة كميلكم كلكم ومالس مفلاس كبيديو تفعلالي سب السؤال فلطنا بتعمي كبيديو أتجأكنوا لبكم أراهرو ومالس زخنا يكون أب هوتكم أفقركم زخنا نجار كجاتمكم يخلي يجين كعني بعلتكم فتحوا وتراديكم فتحوا بحاد بتصبو فيديو بدس الفيديو كتمصنا لما كنت أبيكمنا مالتي عدتمكم ذا عينت حماق سئلتات بوستولو حماق نجارات فيديوهات بوستولو جي እግዚአብሔር አምላክ ልቦና ይሃውኩም ከምዚ ኣሳይ ትግበረን ግን እግዚአብሔር አምላክ ልቦና ይሃውኩም ማለት ሓደ ሰብ ብሂወት እንዳሃለወሲ ከመይ ጌርካ ሞይቱ ዘይሞተስ ሞይቱ ኢልካ ብጣዕሚ ከቢድ ብእውነት ከመይ ዓይነት ጊዜና በፅሕና ዘለና ብእውነት ሊሎ ወይና አሌክስ ደሞ በጃኹም ኢለኩም ስለ ኣድናቆትኩም ኢልኩም ሰላም ፍጠሩ ብእውነት ብዛዕባኹም ብዙሓት ሰባት ኣለው ዝተጨነቁም ንኣኹም ዝፈትውኩም ንኣኹም ዘድንቁኩም ብዛዕባኹም ዝጭነቁ ዝሓስቡ ብዙሓት ኣለውና ስለኣቶም ክትብሉ ተዓረቁ ሰላም ፍጠሩ ብእውነት ማለት ከምዚ ዓይነት ክፍተት ክትፈጥሩ ከለኹም ግድን እዩ ፀላእሲ ካብ ርሑቅ ኣይመፅእ እንዲ ዝበሃል ግድን ያው ቀረባኩም ክህልወኩም ይኽእል ናትኩም ምፍላይ ዝደሊ ናትኩም ዕብየት ዘይደልሲ ኣብ ቀረባኩም ክህሉ ስለ ዝደሊ በዓልትኩም ተራዳዲእኩም ሰላም ፍጠሩ ብእውነት ኣብ ጎኖም ዘለኹም መሓዝቶም ድማ ሰላም ንክኾኑ ንክቀራረቡ ሓግዝዎም ብእውነት ማለት ንክትፋቀር ኢኻ ብዙሕ ግዜ ዝወስደልካ እምበር ንክትፃላእ ንእሽተይ ናይ ሓንቲ ደቂቃ እያ ተኣኽለካና ንእሽተይ ነገር ማለት ንእሽተይ ንሃለት እንድሕሪ መዓልቲ እናንደውሖ ከይዱ ድማ እንዳወሰኸ እዩ ዝኸይድ እና ብጣዕሚ እዩ ከቢድ ብጣዕሚ እዩ ከቢድ እና ተዓረቁ በጅኹም ተዓረቁ አሌክስ ድማ ብእውነት ይቅርታ ተባሃሉ ይልዋይ ይቅርታ ተባሂልኩም ብሓድሽ ቪድዮ ክትመፁና ተስፋ ንገብር ከቢድ እዩ ብእውነት ብጣዕሚ እዩ ከቢድ ብእውነት እውነት ማለት ከቢድ እዩ ከምዚ ዓይነት እንትን ክተብልሲ ከቢድ እዩ ኣብ ሓደ ወዲ ሰብ ኣብ ሂወቱ ግድን እዩ ክፍተት ክረክብ አሌክስ ድማ ብጣዕሚ እዩ ሓዚኑ ማለት ከምዚ ዓይነት ቪድዮ ክሪኦ ከሎስ ኣነሲ ናይ ሊሊ ሞትስ ክሰማዕ ኣይደልን ማንም ሰብ እንኳን ናይ ኣፍቃሪቱ ናይ ማንም ሰብ ሞት ክሰማዕ ኣይደልን ግን ከዓነይ ሕማቅ ግዜ ከይመፅእ ከሎሲ ተራዳዲእኩም ሰላም ዳኣ ፍጠሩ እምበር ማለት ፅባሕ ኣብ ሂወትና እንታይ ከም ዘጋጥመና ኣይንፈልጥ ኢና ማለት እዩ እና ተራዳዲእኩም ሰላም ፍጠሩ ኣብ ኢድካ ዘለያ ወርቂ ስዳርጋ ጨርቂ ድዩ ዝበሃል ጊዘን ከለና ብጊዜና ዳ ንጥቀመሉ ሕጂ ንፋቀር ሕጂ ንሳነ እምበር ዝኾነ ሓደ ነገር ምስ ኮነ ዋይሲ ምንም ትርጉም የብሉ ግን ንስኻትኩም ወጣታት ኢኹም ቆልዑት ኢኹም ተራዳድኡ ማለት ኣብ ሂወት ብዙሕ ነገር ከጋጥም ይኽእል ግን ከዓነይ ግድን ከዓነይ ተራዳዲእኩም ክትፈትሕዎ ኣለኩም ኣብ ሂወትኩም ዘጋጠመኩም ንስኻትኩም ብዙሕ ነገር መሰናክል ሓሊፍኩም ኢኹም ኣብዚ በፂሕኩም ማለት ኣብ ፍቅሪ ብዙሕ ዓይነት መሰናክል ከም ዘሎ ብርግፅ ይፍለጥ እዩ እና ንስኻትኩም ድማ ተራዳዲእኩም ማለት እዩ ተራዳዲእኩም ሰላም ፍጠሩ ኢኹም ናብ ነበርኩም ጎና መጀመርያኩም ናብኡ ተመለሱ ማለት እዩ ናሰሓቅኩም ወካዓ ናበልኩም ክትመፁና እምበር ከምዚ ነንበይንኩም ንሳ ንበይና ንስኻ ንበይንካ ክትመፅስ ደስ ኣይብልን እውነት ተመልከትኩም ኳሲ ብጣዕሚ ብእውነት ማለት ስለተመልከት ኢልኩም ክብሪ ሃለኩም ተመልከትኩም ኢልኩም ወይ ንዓኻትኩም ንሳቶም ንዓኻትኩም ክምልከቱ ንዓኻትኩም ይከታተልኩም ዘለዉ እኮ ስለልፈትውኩም ካባኻትኩም ክንመሃር ስለዝበሉ እምበርኩም ብዙሕ ዓይነታት ቪድዮታት እኮ ኣለዉ ካልእ ግን ከዓነይ
ንስኻትኩም ድማ ማለት ንተመልከትኩም ኣኽቢርኩም ተራዳዲእኹም ኩሉ ግዜ ብሓደ ቪድዮ ክሰርሐልና ይብል ናነይ ለማዓንቲ ሒዝያ ዝመፅኽ ቪድዮ ነዚኣ ትመስል ነይራ ማለት ብጣዕሚ ኣሌክስ ብጣዕሚ ሓዚሉ ሊሊ እውን መልሲ ሂባትልያ እና ከምዚ ዓይነት ቪድዮ ደሞ ኣይትስርሑ ብዙሕ ዓይነት ዘምህር ዘዘናግዕ ቪድዮታት ኣሎ ብከምኡ ዓይነት ቪድዮታት ስርሑ ኣቱም ሕማቅ ቪድዮ እትሰርሑ ማለት እዩ ከምዚ ዓይነት ማለት በዓል ኣቦ እትቅልዱ ሰባት ኣለኹም ብፅቡቅ ነገር ተትሰርሑ ይብል እና ናይ ልምዓንቲ ሒዝያ ዝመፅኽ ቪድዮ ነዚኣ ትመስል ነይራ ኣብ ቀፃሊ ቪድዮ ክሳብ ንራኸብ ድማ ሰሰነየ ንዓኹም